السلام علیکم فالوور، کے حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا ہوسٹ ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ ویندے پئے ہیں اݙے دے اتے، اے جیڑھا ودا ہے ہیلمٹ دے منہ والا، اے سبزی گھنݨ ویندا پئے تے میں ویندا پیاں اپݨے چہرے کوں تھوڑا جتنا خوبصورت کرݨ واسطے کریم گھنݨ۔ تے کریم کیڑھی؟ Golden Pearl. کیڑھی؟ آئیوڈیکس۔ اے آہدے توں کریم نہ گھن، توں آئیوڈیکس لا۔ اچھا، ممتاز بھائی، تساں ہمارے نال، تہاݙی قسمت ٻہوں اچھی ہے، تساں ویڈیو چ آ ڳئے وے۔ تے تساں کے فرمائسو کہ بھائی میکوں کریم کیڑھی لاوݨی چاہیدی ہے؟ تہاکوں کریم لاوݨی چاہیدی ہے صندل۔ صندل؟ اچھی کریم ہے صندل۔ VIP، A1۔ اچھا۔ اڳے تیرا منہ بخارے آ رہے۔ اچھا۔ صندل اے صاحب رزلٹ ݙیسی؟ ایویں رزلٹ ݙیوے، توں بندے دا پتر بݨ ویسیں۔ انسان دا پتر بݨ ویسیں۔ پتر پلید دا۔ اچھا۔ اے کیڑھی شے کیتی ویندے؟ او یار، چاہ دی پتی۔ ٹھیک، میں تو ݙتی ونڄ۔ ہک ٻوٹا ساکوں ݙتی ونڄ، سارے گھر پتی کوئی۔ اچھا۔ اچھا، تساں اݙے تے کیوں ویندے پئے؟ اݙے تے میں سبزی گھنݨ ویندا پیاں۔ اچھا۔ پروگرام تاں میرا گوشت دا اڄ۔ اچھا۔ منگائی ہے، ہاں۔ آلو تے پالک۔ او کھاوݨ کے سوچیسوں۔ آلو تے پالک ہیں تاں او تاں سستے پوسن۔ آلو کتنا سستے پوندے؟ آلو تاں 60 روپے کلو ہے۔ تہاݙے کول فالوور کیویں کلو ہن؟ ساݙے کول نوتک 60 روپے، 50 روپے کلو ہن۔ تے پالک دی 10 روپے دی گݙی ہے۔ تے تہاݙے کول کیا ریٹ ہے؟ اگر اتھاں صحیح ریٹ ہو تاں ݙسایا، اساں اتھوں گھنݨ آ ویسوں۔ ساکوں کمنٹس تے ݙسیسو۔ ہم ڈالا گھناں۔ وصلاں دے بارے ݙسایا تے بھئی وصلاں دے کیویں دھڑی ہے؟ بھنڈیاں۔ بھنڈیاں دا کیڑھا موسم ہے؟ بھنڈیاں۔ کراڑ دا پتر۔ جون دا مہینہ لڳا۔ اچھا، اے فرماؤ۔ پتری ودا۔ ٻاہر سمدا رہندے جاندے؟ میں ہݨ منہ دھوتا نے، کپڑے تھوڑے سینے تے آوے۔ میں ادھا ٻاہر سمدا، ادھا اندر سمدا۔ او مسئلہ کیویں؟ راتیں 11 بجے ٻاہر، 11 تک۔ 11 تائیں ٻاہر۔ 11 توں اندر، اندر۔ 11 توں بعد اندر۔ ہاں، ہر شے اندر۔ توں وی اندر تے ہر شے اندر۔ اچھا۔ اڄ کل کیڑھا کاروبار ہے؟ اڄ کل کاروبار آوارہ گردی ہے۔ لوفری؟ ہاں، لوفری۔ تے او سلاں نہ وتے پیندا؟ سلاں the rate کر۔ ہݨ پھیڑا پئے ڳئی؟ ہاں۔ کیوں؟ ساݙے کول پارک ہے، جیڑھی بدکاں کھڑوتی ہن، ساݙے کول ٻہوں خوبصورت پارک ہے۔ کھڑ ہک منٹ، میں انہاں کوں بدکاں ݙکھا گھناں۔ او سوہݨیاں سوہݨیاں بدکاں کھڑوتی ہن۔ انہاں ݙٹھی ہوئی نا، مزید ݙکھاندا پیاں۔ میں یار ویندا پیاں، ڳالھ نہ کر۔ میں ویندا پیاں اݙے دے اتے کریم گھنݨ، کریم گھندا پیاں گولڈن پرل۔ گولڈن پرل دا ہے بڑا اچھا رزلٹ۔ تے ݙکھاݨ دعا کر بھئی میڈیکل دے اتے رش نہ ہووے۔ میڈیکل جاؤ، ݙوجھے جنرل سٹور دے اتے رش نہ ہووے۔ اوئے، سیباں دا کیویں کلو ریٹ؟ ہاں؟ سیباں دا۔ 160۔ کوئی رعایت؟ 150۔ 10 چھوڑ ݙے نا۔ ایہو کجھ فائدہ؟ فائدہ ہے۔ کیڑھا فائدہ؟ 10 روپے چھوڑݨ دا کیڑھا فائدہ؟ لسٹ نہ ݙکھا، صحیح صحیح قیمت ݙکھا۔ لسٹ ݙیکھ۔ لسٹ بھال ہے۔ تیکوں پتہ ہے کتنے وݙے وݙے افسر ݙیہدے ٻیٹھے ہن۔ اگر تیرا ریٹ اڳاں پچھے ہے تاں تیکوں ناپی سڳدے تیکوں۔ ریٹ ہے میں وہی۔ کیا ریٹ ہے؟ 160 روپے۔ تے گھن کیویں ہے؟ کیویں گھن ہے؟ گھن 1350۔ 1350۔ چوکھی سیل تھی ویندی ݙیہاڑ دی؟ ݙیہاڑ دی 5-6 ہزار۔ اس ریڑھی تے 5-6 ہزار سیل تھی ویندی؟ جی ہاں۔ 5-6 ہزار؟ ہاں، ہاں، ٻیا مال ویچ نہ کھڑا۔ تے 500-600؟ 5000۔ یار تو ویڈیو چ کیوں نہیں آندا؟ سور دی مشہوری کراں کوں چنڳی نہیں۔ میں اوکوں آکھاں، میں کہا سیل چوکھی کریندا رہندا، اگر 5-6 ہزار سیل کر کے ریڑھی دے اتے۔ 100۔ افیم وچیندا ودا ہے۔ افیم وچیندا ودا ہے۔ جی ہاں، یار ہک درجن کیلا دا رکھیا ہوتا ہے۔ دکان والے نہیں کرے۔ شاہ صاحب ہݨ کݙے ڳئے؟ الفت شاہ۔ احمد۔ کل پرسوں میں آیا، میں آکھیا نال ویڈیو شوٹ کریسوں۔ ہئی کوئی۔ اڄ کیندا میچ ہے؟ پتہ نہیں، کل رات پاکستان تے لیبیا نا؟ پاکستان تے لیبیا دا اڄ تاں پتہ کوئی۔ ٹھیک ہے یار، میں روکی کھڑے ساکوں۔ نہیں، ویڈیو چلدی پئی ہے۔ اچھا۔ ہاں، چلدی پئی ہے، ولا ہݨ یعنی کہ ریکارڈنگ تھیندی پئی ہے نا، رات اپلوڈ کر ݙے۔ میں آندا پیا اس تے۔ کلپ کڈھ ݙے۔ ہاں۔ تھوڑا جیہا کلپ کڈھے سارا وی، ہاں، تھوڑا جیہا ساکوں آݨ نا وچ۔ پچھݨے، پچھتے کیسے؟ آواز صاف آندی ہے۔ ہاں، جے شاید کیا پیا، تھوڑا جیہا کیا؟ تھوڑا جیہا کلپ کڈھ نا سارا پہلے ویڈیو دے وچ۔ ہاں۔ بس ساکوں ڈھگ سارا وجہ پاکستان دا میچ ہوسی، بعد اساں وݙا انٹرویو ݙیسوں۔ اچھا، چلو ٹھیک۔ اے میں آندا انٹرویو تے ݙیندا نہ، توں تے میکوں پتہ ہی کوئی نہیں۔ میں تے میچ دے بارے میکوں ݙسا تے صحیح، توں میرے نال پچھتے کیسے، توں جو پہلے تھݙوں آندے ہاں بالکل۔ میں جے تاکوں ہر شے ݙسا ونڄاں تاں بس فائدہ۔ فائدہ توں پاکستان دے بارے ہݨ فرض کر پاکستان بمقابلہ لیبیا دا میچ ہے۔ ہاں۔ تے تیکوں میں پچھاں کیکوں بیٹنگ پہلے کرݨی چاہیدی؟ تیکوں کوئی نہیں پتہ کون جتسی؟ ٹھیک ہے۔ نہیں۔ او تاں میچ دے بارے نا، ہݨ کیسے پچھدا پیا ہے؟ ٹھیک ہے، ݙسیسی۔ توں میچ دے بارے کوں ݙسا نا۔ یار، اڄ تاں میچ کوئی نہیں پاکستان دا۔ اڄ تاں نہیں، میں اس وقت کل دی ڳالھ ہے، اڄ کیسے پچھدا پیا ہے؟ اڄ توں مہنگائی دے بارے پچھ، کاروباراں دے بارے پچھ۔ پچھدا ودا میں، تساں کیا رائے ݙیندے وے؟ ہاں، ہاں۔ پاکستان جتسی تاں افغانستان؟ جی، نہیں، نہیں، پاکستان جتسی۔ اچھا، بھئی ٹاس پہلے کیں کوں کراوݨا چاہیدا؟ توں ہݨ انہاں دکانداراں کول پچھ بھئی، کیا صورت حال ہے مہنگائی دی؟ توں ہݨ گاہک مہنگائی دی مار، مہنگائی کوں چھوڑ یار، مہنگائی دے کوں چھوڑ پرے۔ توں پاکستان دے بارے مہنگائی تاں جیویں ہے، کل ہے نا میچ، اڄ نہیں نا۔ ہݨ عمران خان کوں پتہ کونی جو چار صوباں دا مالک ہے، وزیر اعظم ہے، او پتہ کونی میں مہنگائی کرݨی ہے نہیں کرݨی۔ غریب عوام کوں نال انہاں ساتھ ݙیوݨا۔ ہݨ میں زیادہ آ ڳیا عمران خان کول۔ میرے آکھݨ نال کجھ ہی نہ تھیسی۔ فائدہ میں ٹائم ضائع انہاں دا کراں اپݨے۔ میں پاکستان دے بارے یا نہیں، میں جو آکھاں پاکستان پہلے جیتے، میرے جیتے آکھݨ نال جیتے۔ یار، آکھو کیوں سارے پاگل ہے یار، جذبہ نہیں ہوندا۔ یار، جذبہ ہے بس۔ ساری ٹیم اٹھی جاوݨ دے جذبے تاں بھائی۔ تاں ایں نال پچھ تاں کوئی میچ ݙٹھا، ایویں دبی کھڑا۔ یار لالا، میرے کول پچھ، پاکستان جیتسی انشاءاللہ، توں ٹینشن۔ اچھا، ہݨ پاکستان نے پچھلا میچ کیندے کول جیتا؟ ہک منٹ۔ نیوزی لینڈ کول جیتا ہے۔ بس، بس۔ پچھلا میچ ہݨ جیڑھا تے پچھلا۔ کیڑھا؟ ہک تاں نہیں۔ ساکوں اے توں ݙسایا کرنا۔ واہ، ہݨ اے وی میں تیکوں ݙساواں بھی رات پاکستان کیندے نال کھیݙے۔ ہاں، اے تاں توں ݙسایا کرنا۔ واہ، واہ، میں تاں ہار ڳیا۔ میں تاں اتھے واہ، تاں میں اتھے ہی کھڑا رہواں، ہیں؟ پچھ میرے کول، پچھ۔ او سیب لئی ودے 120 روپے، پچھو۔ آہدا میں 10 روپے رعایت کریساں، کلو گھنے تاں۔ میں آکھیا فائدہ۔ 160 روپے لئی ودا۔ 10 روپے نال میں کریم گھن کے آندا پیا۔ سوال کرنا یار۔ اڄ ہݨ پچھدا کشے دے بارے پتہ ہے؟ میں تاں ویندا پیا کریم گھنݨ۔ اچھا۔ Golden Pearl. اپݨی۔ پچھدا کشے پیا؟ پچھدا کشے نہ ودا۔ خیر ہے کہ ہݨ تساں راہ مل ڳئے، اللہ معافی ݙے، میں ہݨ دعا سلام کر کے، حال وال کر کے اڳاں نہیں، ہݨ میچ دے بارے ݙسے جی۔ اے ہک قسم دا کلپ بݨ ڳئی بس۔ مقصد تاں ویڈیو چلݨ نال ہے نا، ہاں۔ عوام کوں ݙکھاوݨ نال ہے۔ چلدی تاں کونی پئی نا۔ چلدی پئی ہے۔ لائیو چلدی پئی ہے۔ لوکاں کوں ݙکھیندا ودا ہے، لوک تک دی عوام دے بارے کیا۔ ہاں، میرا جو ہݨ میں لائیو چلائی ودا نہیں، ہݨ آندا پیاں دکان تے ویساں، کریم گھنساں۔ ولا واپس ویساں، اے مول لکھیساں، 20 منٹ دی ویڈیو بݨا۔ یار ݙسا نا توں، پاکستان دے بارے۔ صحیح تے کھڑے ہݨ بھی پاکستان جیتسی لالا، جیتسی۔ موبائل دے وچ وڑ ونڄ۔ اچھا، ہݨ جیڑھا میچ ہے، او ہے کݙݨ، پہلے اے ݙسا۔ پرسوں ہے۔ کیندے کیندے نال؟ کیندے نال ہے؟ ہݨ میں کیش پچھاں تاکوں جیڑھا الف بے وی نہیں آندا۔ پاکستان تے ایندا نمیبیا کن پتہ نہیں کیڑھی۔ ہاں۔ لوزی، لوزی ہے، لوزی۔ ہاں، نمیبیا ہے۔ ہاں، اوندا ہے میچ۔ کیڑھی تھی۔ ہاں۔ بھائی بڑے نے ورلڈ کپ دا مزہ پھٹا ݙتے چھوٹے نے۔ اوئے ٻکریاں سیب کھا ڳئیاں نے۔ اچھا، میں گاڑی اتھی آواں۔ ٹھیک ہے۔ واپسی آویں، رکشہ کیتی آویں۔ سویرے میں آساں سویرے، کیونکہ ہاں، کل نا منگل ہے نا، کل میچ ہے، کل میں فرسٹ ٹائم آساں۔ ہاں۔ میں انارکلی بازار وچ پہنچ ڳیا، ݙکھاݨا رش تاں نہیں۔ جنرل سٹور تے فالوور میں پہنچ ڳیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے جی؟ ٹھیک۔ ٹھیک ہو؟ خیر خیریت جی۔ اچھا، تہاݙے کولوں اوئے، چاہ نہیں بھیجی۔ میری چاہ نہ۔ چاہ نہیں بھیجی۔ میری نہ آکھ۔ جلدی بھیج، جلدی۔ جی، جی، تھوڑے بس چاہ منگے۔ اچھا، مہربانی۔ جی۔ اچھا، او تہاکوں کریم مل ویسی؟ جی، جی، کیڑھی کیڑھی چاہیے جی؟ Golden Pearl. جی، جی، مل ویسی جی، مل ویسی۔ ݙکھاؤ، کتنی قیمت دی؟ جی، 250 روپے دی جی۔ 250 دی؟ جی ہاں۔ تے ہک نمبر زبردست کریم ہے جی، گولڈن پرل۔ اے پراݨا شیپ ہے، نواں ہے؟ جی، نویں شیپ ہے جی۔ ݙیکھ گھنو جی، زبردست نویں کریم ہے۔ آہدے نا کہ پراݨی دا زیادہ رزلٹ آندا، سچ؟ نہیں، نہیں، نویں دا اچھا رزلٹ ہے۔ نویں دا اچھا ہے؟ جی ہاں، اس ٹائم۔ تے ݙوجھا پراݨے بندے دی اڄ کل وقعت نہیں رہ ڳئی، اس طرح پراݨی کریم دی وقعت نہیں رہ ڳئی، تے نویں کریم دی وقعت آ ڳئی۔ اچھا۔ جی، جی، ایندا رزلٹ اچھا ہے؟ بہت زبردست۔ قیمت اچھی ہے؟ قیمت وی اچھی ہے تے رزلٹ وی اچھا ہے۔ قیمت ایندی ٻہوں اچھی ہے۔ ایندی رعایت ہے؟ جی، ایندی رعایت نال 250 روپے ریٹ ہے جی۔ رعایت پا کے 250 روپے ریٹ ہے جی۔ اچھا۔ جی، جی، جی۔ ایندے نال کجھ ٻئی ہوندی جیڑھا کوئی رزلٹ اچھا بݨاوݨ؟ ایندے بعد تساں سیرم پا سڳدے گوڑاں پر دا، کیپسول وی ملدے نے، او وی پا سڳدے ہو۔ سیرپ؟ Serum, serum. Serum? جی ہاں، سیرم۔ او کتنا دا؟ او 100 روپے دا ہے تے کیپسول 10 10 روپے دے وی، 20 والے وی ہن، 5 والے وی ہن۔ بہتر کیسے ہے؟ تقریباً میں تاں 100 والا استعمال کرو، او وی بہتر ہے، ورنہ 10 10 والے ٹھیک ہیں، وائٹنگ کیپسول ہے۔ او بس او ݙے 100 روپے والا۔ 100 روپے لیوں چا؟ سیرم کس لینا؟ جی، جی، سیرم۔ او آہدن گوڑاں پر سیرم۔ او اوندا کیا فائدہ تھیندا ہے؟ اوندے نال رزلٹ اچھا آندا ہے۔ آندا ہے یا ایویں چھوڑی کھڑا؟ جی، جی، آندا ہے، کیوں نہیں آندا؟ استعمال کرے سکون نہ آسی جی۔ اچھا۔ اے ہے جی، تے ایندا او ݙوجھا طریقہ کر کے مکس کرݨ دا؟ ایکوں سارے کریم وچ مکس کر گھننا۔ اچھا۔ بہت آسان طریقہ ہے۔ ایکوں کسی انگل نال یا ویسے کوئی چمچ وغیرہ نال استعمال ایندے مکس کر سکدے، مسئلہ کوئی نہیں۔ اچھا۔ جی۔ ٹوٹل کتنی رقم بݨ ڳئی؟ اے ٹوٹل بݨ ڳئی جی 350 روپے۔ اے شاپر ہی دا پا؟ جی، جی، تابعدار۔ 5 کلو والا شاپر؟ 5 کلو والے شاپر ہے؟ نہیں سر، چھوٹے شاپر ہے، پاؤ سر۔ چھوٹے؟ جی ہاں۔ آؤ، ممتاز بھائی۔ ایندی یار کوئی رعایت کریں چا؟ تابعدار جی۔ نہیں تاں تیری مرضی گزار۔ توں کیویں آئے کھڑے آئے؟ سامان گھنݨا ہے چھوٹا یار۔ بقایا کتنا بچا ہے؟ اے جی 650 روپے بچا جی، تہاݙا 1000 وچ بقایا کٹ کے تے رعایت کر کے۔ ٹھیک ہے سر، مہربانی۔ اوکے جی، بڑی مہربانی، شکریہ، اللہ حافظ۔ اللہ حافظ۔ بائے بائے۔ اے گھدی ہے جی میں گولڈن پرل کریم، تے نال اوں ݙتا ہے سیرپ، تے نال گھدا ہے سیرپ۔ او آہدا ہے کہ اے کریم جیڑھا ہے، او سیرپ اچھا رزلٹ ݙیسی، کریم نال مکس کر کے تو چہرے تے لیسو تاں اس دا اچھا رزلٹ آسی۔ تاں اسے دے نال ہی تساں ݙیسو ممتاز شام کوں اجازت، نیو کلپ دے نال ملسوں۔ اللہ حافظ۔